عزیزای دل، برو اموته خوب شی باریشه، اموته خوب شی باریشه که خیلی خوب شی. فرشته جان اونجی قد کمبل خود پیت کده شیشته، ما اینجی قد کمبل خود پیت کدم شیشتم. قدر خوب باریشه. بیا بوری برو باریش را توخ کنی یک دفعه که خیلی یک باریشی قشنگه. پیشتر قدر زبیته بود و تر تیز بود باریش که یا خدا. ماشاءالله تا خوب باریشه که خیلی خوب شی باریش. آها، اوته مبارکه. د ویډیو معلوم نموشه به خیالم. خوب مبارک دیگه. د سیاه اورم است، سیاه اورم است دیگه. واه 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 واه، ای پارسل از کرده دندرگه اشته. پشت خانه برو. بندم که پارسل از کیه، پارسل از کدام ازیا بوده، آورده اینجا اشته. کی هست خدا پارسل گشت. فرشته، یک چیز از دانترگاه پیدا کدم. هنزی از کیه؟ اینه دوستای عزیز، پارسل فرشته یه. ما گفتم که ما بلده چیز رفته، بلده باریش رفته دم. ای پارسلی فرشته جان بوده. بیشت فرشته بلده چیز خیلی تلویسته و چیز خیلی هسته. خوب چیز داشت که پس خراب باشه، پس کی میگه؟ شما باز کن. اول د دوستا یک سلام کن نردیشی مزو بعد. سلام علیکم دوستای عزیز، امید که جور خوب باشین. دوستای عزیز، دیگه ما هم د زو کمره شتدیم، تازه توخ کدم که اگو چیزم ده برو آمدیم اینجا ششتم، بیشت توخ کنیم چیزم هم ده. تا آخری ویدیو قد از ما باشیم. سلام دوستای عزیز، انشالله که جور باشین، خوش باشین، هر جایی که باشین. دوستای عزیز، اینجی یک دانه پارسل خسته بود، دکوریشن دیگه، مثل ریزه ریزه چیزا. تازه ننیم برو رفتم ده، میگه که ایره فرشته پارسل کنده. واو. سواکی. سیم ده رو؟ یا. خوب شه. خوب شه نشان، دوستان نشان. چیزه؟ بلده تیبل استه. خو، خو. بلده بغل تیبل. این پازل هم داره. نه، پازل نیه. اوی انزی. بلده بغل تیبل. بیشت اونوش چیز خیلی. صبر که جور کنه، عزیزای دل بسنی شوم دیم قچ. اینی لامپا تلویسه فرشته جان بلده پالوی بیت خو. اونو ریموټ شی د دیست فرشته درو کلر کلر بدلی موشه. آره. یک کلر ساده شی بلکه سفید شی. آره، اونو تلویسته فرشته. ایتر گلاوس دختر استه. اینیر تلویسته دیگه کجا شد؟ اینیر تلویسته، اینی چیز، آش قب کدنی. آش قنجغیش پختنی قب منی. اوش بلده باجی خواستم، باجی مو در آشک کدم تانه دیسته. ایر بلده باجی خو تلویسته، بلده سعدیه جان که تانه دیسته آشک پخته کنه. زود زود موشه قنجغه ازی. هره دیگه عزیزای دل، قنجغه از مو باشین دیگه. کلر کلر بدل موشه دیگه. مبارک شینه. فرشته از مو تا گلاوس دختر است دیگه. از مخصوص فرشته کار. عزیزای دلم سلام، خوبین؟ جان چیم جوره؟ بخیرین؟ امیدوارم که جور باشین. صحتمند باشین، کنار فامیل مهربان خو در هر جای دنیا که استین. دوستای ناز نوربندیم، خوش آمدین در یک ویدیو نویم. عزیزای دلیم، خدا کنه خوب باشین، جور باشین، امیتر تکړه و تازه باشین. دیگه خدا را شکر مو اینجی تمام جوری. عزیزای دلیم، امتو اوش کدین که ما رفتم، گفتم باریش را بلده شیم بیگرم. امزو خوب د دل آدم مایه که قنجغه بالټی شوم نی باریش را. دیگه تا که ما کمره را گرفتم، تا که ما دیده کدم بور شدم، مقصد باریش کمگیر شد. مقصد خیلی خوب شی باریش بود اوتر. ایمشو شو تا صبح باریده، امروز تا بیگاه باریده، اوتر باد داشت، اوتر باد داشت که بخی از بس که باد داشت، بخی آدم ترسم خورد از بس که باد داشت. دیگه خدا قدم خانه از اینجور نکنه، خانه شی هم چوییه نه، که باد مایه خانه شریق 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 منه. دیگه اره عزیزای دلیم، نوربندایم، قد از ما باشین. دیگه چیزای فرشته را موش کدین، چیز پارسلای فرشته جان. رفتم باریش بود، داندرگک پارسل. ما دیرم خوش خدا کی بلده از مه یگو چیز ریخته. امی پارسل فرشته جان را موش کدین آوردم. امزو میگم فرشته از مو ماشاءالله، فرشته قد بنفشه و گلاوس دختر استه. هر چیز که دل چی شد. گلاوس که تا دمه نیه، گلاوسه. یعنی یک چیزی انتیک انتیک خوش ماین. دیگه اینیر بلده پالوی بیت خو فرشته جان تل بیستد. از بعد گفتم چی خوبه که امیر قد عزیزای خو هم شیر کنم. دیگه شمو باشین دوستای نوربندیم. قید امدونی بابی فرشته جان از اعجاز حسین جان هم کم منده، اینال وام مایه بخیره. دیگه فرشته جان بوره یک مزه‌دار چای دم کنه بلده آته خو، بلده لاله خو. ما هم چای پیشین نخوردم، د امید بابی فرشته جانیم. البته نموخورم، میگیم بیل بابی فرشته جان بایه یک جای چای بخوری، چای یک جای مزه میده. دیگه قنجغه از ما باشین عزیزای دلیم. فرشته جان بور چای کنه، ما بورم دیگ کنم که بلده شاو پسم قنجغه شی موگیم چیز خیل پختنم که قدر برو یخ، اموته یخ، اموته یخ برو که امزو تیز مو همی جمده دی، تا بالا اموته یخ نشتد نه؟ ها؟ از این وقت یخی دیگه. اره. دیشو اوته خطرناک باد بود. اوته بی‌جرگه باد بود که، اوتر باد بود که دیگه باریش هم قدر بود. خو خدا بیده برکت چی. قد خیر شی قتی خدا بیده برکت. دیگه قد ازمو باشین عزیزای دلیم. فرشته جان بور چای کنه بلده آتای جان خزیا. بابی فرشته جان تلفن کرد، گفتم ده کجایین؟ گفت مو ده دان رای، درو میسن خانه. نیکبخت کار شی از خانه خیلی دورن. بخیر بورن، بخیر باین. دیگه ما بزم که دیگ کدم، موگیم قنجغه شیم چیز پخته کدم. تا قید نان شاو قد از مو باشین عزیزای دل. این ما خیال گین کدم، ما می خیر گین. این خوش کی چیز ازی، استین ازی. ای جای چارجر شی نی، استین شی نی، ریموت شی. اینی شی تا ما تا خواسته بلده باجی خو. اینیش از باجی جان چی. اره. اینیش. عزیزای دل، اعجاز هم امده توخ، اینال قد کوی شور خو مایه دیگه. ده کجا مادی ده شاوی؟ منده نباشی، آمدی؟ خوبی؟ جان تو جوره؟ بخیری؟ ای چپ کنه روی لاله خو ماچو کد، دیست از مر ماچو اید نکد، روی از مر ماچو اید نکد، دره ویدیو. سلام علیکم دوستا، امید که جور صحتمند باشین، کنار فامیل مهربان در گوشه و کنار دنیا که استین. دوستا، هم دیگه تازه از کار آمدیم. ساعت هم 5 بجه تقریبا. امروز کم پاس آمدی، چرا که بارش که است، گاڑی کم سلو سلو مونه ترافیک. دیگه تا آخری ویدیو قنجغه از مو باش تا که مو یک شاور بیگری. دیگه ما بور شاور بیگریم، بعد از ما آتیم غسل کدنیه. ویلا واری ورسه دیگه. اره عزیزای دل، آل روز اعجاز ده استرالیا. خوب اعجاز، بده؟ راست بگی تور قسم. مثلا خو مثلا از کدام راه خوبه؟ از آن راه آدم بیکار نیه، 24 ساعت مصروفه. این خوب گبه نه؟ آره، افتویش هم توش کرای زحمت آدم ره مونه. اره عزیزای دلیم، دیگه بابی فرشته جان، اعجاز جان بوره حمام، بابی فرشته جان از پاس بوره دیگه. دیگه یک مزه‌دار چای آماده کده فرشته جان. تشکر. اره دیگه بلده لاله خو چای کده، بلده لاله خو. اره عزیزای دلیم، دیگه جای بیخین چم خالی، یک مزه‌دار چای دم کده که بیخی نیم قتی چای بخوری. شاکر جان اونجی شیشته. عزیزای دلیم، دیگه خدا را شکر که جورین، خدا را شکر که خوبین. دیگه صبر بابی فرشته جان بایه، باز چای بخوری. خبر نیم فرشته جان که شیر چای کده، چای سیاه کده، خبر ندارم. دوستای عزیز، اینجی خوب شی. آور آور. بعد از بارش، آسمان بعد از بارش اینجا باش کم صاف شده. آور سیاه. عزیزای دل، چای فرشته جانم دم شد. چای پیشین جای شیم خالی. نزدیک نین که بیخی نیم قتی مخوردی. آته فرشته جان منده نیشنی. نه؟ دوستان سلام، خوبی؟ جان شما جور بخیری؟ خدای شکر که جور. دوستای عزیز، همین روز همو زمستون شده. خوب صحیح. همو تا بارش، همو تا یخه که خوب اسپیشال دیگه. ما یا دست درد نکنه. خانه رو بخاری زخ کده و شیر چای تمام چیز ردیف کده دیگه. اینا دیگه بخوریم، یخی در کجایه؟ و نوش جان. اره عزیزای دل، دیگه بیچاره مردکو بیگاه از کار مایه، به خدا قدر دیل آدم میتفه، دیل آدم میتفه که دیگه اینجی بلده شی چای کده، دیگه جای شیم خالی اونجی. دیگه منی دیگ بخاری گو خیل سوره کدم، سم او غیتا که سوره کدم از یاد مه رفت که قنجی شی ویدیو بیگرم. دیگه بسمار غیتا کدان دیگ ره واز کدم، دوستای نازیم، صدر شیم نشوم. عزیزای دل، دیگه جای بیخین شیم خالی. بابی فرشته جان آمد، قتی شیشته چای مخوری. دیگه خیروک نزدیک نین بیخی نیم قتی چای بخور. همی یخی همی شیر چای. اره همی یخی همی شیر چای. بارش. همی بارش. ماشاءالله که امروز بارش بودی. تا باد بود، ما یک دفعه برو رفته دیم. بد رقم باد بود. دوستان نوربند قد از مو باشین دیگه. او تا روز رفتم که خود روز پس برزنه. آهان. بیا. نه، چای شو کدام بلدید. چنگ برود از ما آمد. اینجی بلده خود. چیپس مخوری؟ کیک دیگه. کیک نه. اون دایت. کیک نمخوره چتر. عزیزای دل، امو قنجغه شیم گفتدم که چیز خیلی پخته کدم، یک مزه‌دار قدید پخته کدم. جای بیخین شیم خالی دیگه. این بیگاه قدر یخ بود، از گفتم بیشتر قدید پخته کنم که بابی فرشته جان از یا سر کار مایه قدر یخ. دیگه نزدیک نین که یک جای مخوردی بیخین. اینجا از مو باشین دوستای نوربندیم دیگه، تا که ما شوروا مروا رو بیگرم از او بعد. دوستای عزیز، جای شم خالی، از مو وقت نان شد. امروز نه یخی روش کدیم دیگه، امو یخی امی شوروای قدید عجب مزه میدیه. جای شم خالی نین که یک جای نوش جان مکدی. عزیزای دلیم، جای شم قدر قدر خالی دیگه، کمک کمک قدید پخته کدی. امی بیخی نیم جمع، امی نوش جان کنیم، بیگاه برو قدر یخه، امو توش دیم قدر بارش بود، قدر یخ بود. از اونجا گفتم بیشتیم بیگاه یک قس قدید، دوای یخی. دوای یخی. اره عزیزای دلیم دیگه، خدا کنه از ای ویدیو نیم خوش مامده شه. اگر خوش مامد، قد دوستای خو شیر کن، قد عزیزای خو شیر کن. دیگه یک دنیا تشکر که تبار ما رو سپورت کدین، قنجغیم بودین، قنجغیم باشینم. عزیزای دلیم، ما ده خانه تک تک شم کستم همیشه. دیگه ای بود امروزنه ویدیو نیم. تا ویدیو دیگر را خداوند یار نگهدار تمام شیم. دیگه وقت شم بخیر، ده هر جای کستی. مثلا بخشش باشه، دانه پوره. خدا. دوستا، دیگه جای شمو خالی. ما امشو از دیشو تا حال بارش که داریم، دیگه موسم کم یخه امروز. دیگه خدا پیشیم دیگه، ما امشو قدید بخدا دیم، جای شمو خالی. از طرف از من دیگه دوستان عزیز خدا حافظ. از طرف از ما از پس کمره خداحافظ، وقت خوش. و سلام نگدن. خیر ازی. دوستا، از طرف از من اول سلام. دویم خداحافظ. دوم خداحافظ.